مونږ ګیره پټکی پوری خاندو خیر دی مونږ اسلام پوری پخپل خاندو خیر دی مونږ قرآن پوری خاندو خیر دی مونږ پخپل د پیغمبر په شان کې ګستاخی کو خیر دی مونږ ګیره پټکی پوری خاندو خیر دی خو چې پټین مار کې څوک د پیغمبر په شان کې ګستاخی ونه کی چې په حالان کې ګستاخی کی بیا تر اپاسی مرد قلندر مرد مجاهد بنتے ہو سڑکو چوکو چوراہوں پر نکلتے ہو بڑی زیادتی ہو گئی دا پیغمبر شان کی گستاخی نہ دا چ سنت باندې زیو بیان کوم خنن نہ کوم گستاخی نہ دا دا کنه دا توجہ مون چ پا فرانس ہالینڈ ڈنمارک کی گستاخی وشی نبی عطا ختم نبوت چوک پارو کی اعظم چوک اور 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 پلا بچا خان چوک اور خان چوک اور اخوا چوک اور دیکھو چوک جلسے جلوس کے اور غیرت کی روزی چوہا بڑی زیادتی ہو کوئی گستاخی وشو امریکہ اوکڑا انگریزان اوکڑا اور پخپل چ مون دم تو کو دا گستاخی نہ دا وایا دا گستاخی نہ دا ہندوستان کی ہندو قبلے تو مخکڑیو تبلیغ والا خبر تقاضے کولا سشی زگور خپل کوشش کوم خوشال پاس وایم تقاضے کولا اسی قبلے تو مخکڑی تقاضا کہ مسلمان را غیرتی مسلمان تدی کالر نیو نسا یا چکی ور کو تجے پاسا زما پدی پاسم چا ٹک ٹاک جوڑ کڑی دا ٹک ٹاک کران ندی او دا خبر مولی سی دا پاسے کم سے پٹ کڑی دا دی تیر روجہ کی ما وعدہ چرتا بیان کڑی غیر تیرا کٹ کڑی دی وہ چھ دا پیشمالی دی پاسی کنا او دا ٹیم سبر خواہ ہوا را کنا نو راکی دے پی مم مم توجہ علماء دی توجہ وی دا خورم در پسی راشی او تا پاسی نا او مورم راشی او دا رورم راشی او دا آخر کچھ دا جی غصہ کی راشی او ٹیم لگی او دا پلار دی پیشمالی دا پاسی نا سنگ وی نا آلتے زمان گا پاسا ور سر پیٹ کڑی دی بارحال کالر نے اسے پائے سو وہ تے تا قبلے تے مخکڑی تقاضا کے مگ عبادت کے مخکو تا قبلے تے مخکڑی دا سے وہ ڈباو تو بگار ایک چند دن بعد وہ مگ مسلمان ناس کے قبلے تے مخکڑی تقاضا کی ہندو رامن ڈکڑی ہندو رامن ڈکڑی ہندو چ رامن ڈکڑی ہندو رامن ڈکڑی پریدا سبت سوال ہے ڈڈز میں توجہ ہندو رامن ڈکڑی ہندو اتا داسی زیادہ پریکٹیکل کو ہندو تا دا سیکڑ اس دی لگیا دے قبلے تے وکھڑی کار شروع کڑی کار سمجھتے ہو گا نا ہندو تا دا سیک ہندو تے چ اخلا پرون چ ما قبلے تے مخکڑے او دے ڈبولم تو بگار دے کڑم نند پخ پر قبلے تے مخکڑے تا قازا کے مسلمان ورتا ہوئی چپ غیرتیو کنا باجو والو چپ ہندو بالکل سٹاپ چسو ہی رہا مسلمان تو استا پک سوے مدا زمخ پہ نہ قبلہ نہ کہ محکم کا شاہ کو صبر کا کنٹرول بس دا کافی ہوا مونک اسلام پر پخ پہ خان دو خیر دی مونک قرآن پر خان دو خیر دی مونک پخ پہ پیغمبر پشان کی گستاخی کو خیر دی مونک گیر پٹکی پر خان دو خیر دی خوچ پٹین مار کی سوک دا پیغمبر پشان کی گستاخی ہونے کی چپ حالین کی گستاخی کی بیا تر اپاسی مرد قلندر مرد مجاہد بنتے ہو سڑکوں چوکوں چوراہوں پر نکلتے ہو بڑی زیادتی ہو گئی دے ڈم تو گستاخی وری نہیں ہوئی اپا وعدہ کی گانا بجانا تو گستاخی وری نہیں ہوئی توجہ دنن نفس پدی بٹاگرام کی گانا بجانا مکمل بند شو بند شو دادا ایوب بنیاد چدا علماء چرا جمع شوی او دا دومر انتظار چدا سو ماتا وکم دا دے دا پارو چھے مونگ دے کلی کی انقلاب غواڑو مونگ دا رسمون ختمو مونگ دا باجی ختمو باجی والا نا مونگ باجی ختمو مونگ دا ڈمتوب ختمو ختمو وے